بكاملها فقدت هذه الابتسامة طيلة 5 سنوات. معاناة رب الأسرة مع مرض القصور الكلوي وحصص التصفية وصلت إلى الباب المسدود، إلى أن فتح باب الأمل من جديد لتعود الحياة إلى نصابها بعدما تبرعت الزوجة بكليتها. واخا كان تيعاني ماشي بوحدو اللي كان تيعاني، كنا كنعانيو كلنا، لا انا لا هو لا الدراري. والحمد لله جات الفكره انني غادي نتبرع ليه، والامور الحمد لله راه دازت مزيان. واللي كنتمنى ان شاء الله باش نرجعوا ديك الابتسامه اللي كانت قبل ما يبدا الدياليز، قبل ما يبدا المرض. انا واحد من 4 اللي داروا العمليه. المهم الحمد لله تخلصنا من الدياليز اللي كنت نعاني منه هذه 5 سنوات. ودابا الحمد لله تناكل كل شيء، تنشرب الماء اللي كنا تنعانيو منه. دابا تيقول لك تشرب 3 4 يطرو 5 يطرو، والحمد لله كل حاجه على ما يرام. من نفق مظلم خرجت سناء بعدما أجريت لها عملية زراعة الكلي. سناء التي تشتغل بإدارة المستشفى الجامعي تعيش بشكل طبيعي، تقول إن كلية أخيها منحت لحياتها طعما آخر. كنمارس حياتي كأي بنت كاينه، بحال دابا تزوجت ولدت بنيته مور لا ترانسبلونطاسيون. دابا راني اونسانت ان شاء الله، لكن الله بخير والحمد لله. كنشتغل عادي، داري قايمه بالواجبات ديالي باتجاه راجلي وداك الشيء، وخدمتي كنمارس خدمتي مزيان الحمد لله. تنستقبلوا في مركز في مصلحه الطب الكلي مجموعه من الامراض اللي تعانيوا، مجموعه من المرضى اللي كيعانيوا من مجموعه من الامراض ديال الكلي. ملي تيكون الانسان تيجي في مرحله ديال القصور الكلوي التام المزمن، كاين هناك 3 طرق ديال العلاج اللي منها الديال الدموي او ما يسمى بالدياليز اللي متعارف عليه. كاين التقنيه الثانيه وهي ما يسمى بالغسيل البيريتوني او الدياليز بيريتونيال. وتبقى الطريقه الثالثه وهي الامثل والانجع والافضل هي زرع الكلي، سواء انطلاقا من احد الاقارب ديال العائله او انطلاقا من شخص متوفى. ما يقارب 800 مريض بالقصور الكلوي يخضعون للتصفية بجهة فاس بولمان. 5% من العدد هم أطفال. ومنذ سنة 2010 إلى حدود اليوم أجريت بالمركز الاستشفاء الجامعي الحسن الثاني بفاس 10 عمليات زرع الكلي توجت كلها بنجاح. 30 حالة أخرى تتوفر على المتبرع وجاهزة لإجراء العملية. Aujourd'hui, sourire à la vie. L'avenir paraît plus serein. Cette lueur d'espoir, c'est une transplantation qui l'a permise. Bahsine souffrait d'insuffisance rénale chronique, une maladie qui entraîne une détérioration graduelle et irréversible de la capacité des reins à filtrer le sang. Pour survivre, il a dû suivre durant 5 ans des séances d'hémodialyse. Mon mari n'était pas le seul à souffrir. Toute la famille a été affectée par sa maladie. J'ai donc décidé de lui donner un rein. Aujourd'hui, je me porte bien, je me nourris et je bois normalement, ce que je ne pouvais pas faire auparavant. Tout va pour le mieux. La greffe reste le traitement le plus efficace en cas d'insuffisance rénale chronique. C'est aussi une transplantation qui a permis à cette jeune femme de vivre une seconde naissance. Dans la plupart des cas, c'est un proche du malade qui donne son organe. En 2011, 151 greffes à partir de donneurs vivants apparentés ont été réalisées au Maroc. Je vis très normalement. J'ai pu me marier, avoir un enfant. Aujourd'hui, j'en attends même un deuxième. Tout cela s'est fait après la transplantation. Il y a 3 types de traitements. D'abord la dialyse normale, puis la dialyse péritonéale. Et enfin, le meilleur traitement et le plus efficace reste la transplantation faite à partir d'un don d'organes d'un proche ou d'une personne décédée. Les greffes peuvent en effet se faire à partir de sujets en état de mort cérébrale ayant de leur vivant signé un accord. Au Maroc, la première transplantation a été effectuée en février 1986. C'était au CHU Ibn Rushd à Casablanca. Depuis, c'est plus de 255 opérations qui ont été réalisées à travers le pays.